هيڏانهن هيڏانهن هيڏانهن. سڄو ڏينهن ٻاهر سڄو ڏينهن ٻاهر. آهي آخر ڇا ٻاهر؟ ماڻهو ڪيڏي مهل گهر ۾ به ويهندو آهي. گهر جو به ڪم ڪار اٿم يا نه؟ ڪاڪي، گهرن ۾ هاڻي ڇا آهي جو هتي ويهي پنهنجو وقت گذاريون. امان گهر ۾ وينديون آهيون ته پنهنجن جي اڪير اندر ۾ اڌما مچائي ڇڏيندي آهي. ان ڪري ٻاهر وڃي انهن جي راهه تڪيندي وقت گذارينديون آهيون. هائو امان، وڃي ٻاهر پنهنجن جا دڳ ۽ رستا تڪو. توهان جا نيڻ ٿڪجي پوندا. هاء هاء پر مارو نه موٽندا. ضرور موٽندا ڪاڪي، اسان اڃا اميد ناهي لاٿي. مالڪ ڪندو پنهنجي ماڳن تي ضرور موٽندا. هي ڇا؟ توهان ته مون کان اڳ ۾ اچي پهتا آهيو. آفيسر مصيبت ۾ آهن، ان جي ڪري گهر ۾ ويهڻ ڪونه ٿو اچي. توهان ٻئي هتي ويهو ته مان اندران ٿي اچان ٿو. اهو اٿئي بابا جو گهاٽو دوست جگري يار پڳ مٽ. ڏس هن جا فال لڇڻ ڪرتوت. اسان ته هن کي جيء ۾ جايون ڏنيون، واتان گرهه ڪڍي به کارايو. هي اسان سان ڪهڙو لقاء پيو ڪري؟ ايترو ته جلد جانور کان به ليمڪ نه ٿو وسري، جيترو هن تڪڙو وساريو آ. ڏاڍي ڪيئي آفيسر، ڏاڍي ڪيئي. ساڙي ڇڏيئي. اسان هن کي پنهنجي گهر جو ماڻهو سمجهندا هياسين. هن کي جيء ۾ جاء ڏيندا هياسين. پر هي هتي نه اسان کي چانهه جي صلاح ٿو ڪري نه ئي وري پاڻيء جي. مالڪ سائين هن کي خوش ۽ آباد رکندو ۽ الله ڪندو ته اسان جو ڏکيو وقت گذري ويندو. جڏهن امان ڪنهن کي ياد ڪندا آهيون ته مالڪ سائين ان جو انتظار وڌائي ڇو ڇڏيندو آهي؟ ائين ڇو ٿيندو آهي امان؟ امان، جنهن کي ياد ڪر اهو به ملي ويندو آهي، جنهن کي نه ياد ڪر اهو به ملي ويندو آهي. وقت وچ ۾ ڀلي ٿورو ئي ڇو نه هجي، پر ان جي اڪير دل ۾ وڌي ويندي آهي. تڏهن لڳندو آهي ته انتظار گهڻو ٿي ويو آهي، اڃا نه آيو. اما، اسان کي ڪل هتي رهي ٿيا آهن ڏهه ڏهاڙا. اڙي تون پئي ٿي سمجهين ته اسين ڪو هتي صديون سال رهيا پيا آهيون. ائين ئي ٿو لڳي بابا، جيئن ته مان صدين کان وٺي ڪنهن جو انتظار ڪندي هجان ۽ اهو ميلاپ وارو پل اڃا به مون کان ڪوهين ڏور هجي. اما، اهو وقت ۽ ويل به اچي ويندا، جڏهن سڄڻ سامهون ايندا ۽ انتظار جا سڀئي بند ڀڄي ڀور ڀور ٿي ويندا. مان صبح کان وٺي سڄڻن جي راهون تڪيندي آهيان ته ڪٿي هو شام جو نڪري نه وڃن. انهيء ڪري رستي تي وڃي بيهندي آهيان. امان! امان! اڙي او ديواني آ ديواني. اهي جيڪي ديوانا ۽ چريا هوندا آهن نه اهي ڪنن کان ٻوڙا هوندا آهن ٻوڙا. تنهنجو سڏ ڪٿان ٻڌندي؟ سوپ سيريل محبتن جو ماڳ تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.